اسلام عليڪم سر. وعليڪم السلام. ڪرڻو آ صاحب سان. ڪم ڪهڙو اٿو؟ ابا ڪم موبائل منهنجي چوري ٿي وئي آ. نالو ڇا اٿو؟ دلاور خان. اندر اچي سگهون ٿا؟ اجازت آهي؟ اچ بابا اچ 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 اچ. سر اسلام عليڪم. وعليڪم السلام بسم الله ويهه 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 هيڏانهن ويهه. ڇا مسئلو آ بابا؟ سر منهنجي ويوو ٽين موبائل ڦرجي وئي آ ڏينهن ڏٺي جو قانون ڇا ٿو پيو ڪري اڄڪلهه. ڪٿان ڦري رهي آ؟ ٻنيء تئون سر ڏينهن ڏٺي جو ڏهين يارهين جي ٽيم تي. هاري آهين؟ مان زميندار آهيان. نالو ڇا اٿئي؟ دلاور خان. هاڻي تون ڇا چوڻ ٿو چاهين ته؟ موبائل جي درخواست لکو اسان جي. درخواست؟ ها. اها موبائل ڪهڙي سروي نمبر تان چوري ٿي اٿئي؟ ان 33 واري مون. ها. اها جيڪي گلوء جي ڀرسان ٻني. ها ها سر. تنهنجي آئي آ؟ ها سر. هاڻي پوء ڇا ڪجي؟ ايف I R لکون ته نه؟ ها ايف I R درج ڪيو. چورن کي قانون جي سزا ڏياريو. ڇا پيو چئين چور ته؟ چور چئي پيو ته تون ڏاڍو مون سان ڌمڪي ڏئي مون کي ٻه ٽي چپاٽون هڻي موبائل کسيو آهي ته اسان وڏيرن جي بيعزتي آهي اها. قانون اڄڪلهه ستو پيو آهي، ننڊ ڪري ٿو، آرام ٿو ڪري. ڪمپلينٽ لکو ته انهن چورن جي لاء بر اهو خلاف آواز اٿايو. ڪيون ٿا ائين ئي ڪيون ٿا. رات ته وئي آ ڏينهن به ويو آ هليو ڏينهن ڏٺي جو قانون ڇا ٿو پيو ڪري. قانون کي سرڪاري پگهار کڻي ٿو ته ڪجهه ته ڪرڻ گهرجيس نه. مشڪرن جي دنيا ۾ ايڏي ڏوهه. مشڪرن جي دنيا ۾ ايڏا وڏا ڏوهه ٿي ويا آهن توهان ننڊ پيا آهو. ها ڪهڙي موبائل هئي؟ ويگو ٽين. ٽچ هئي يا بٽڻن واري؟ بٽڻن واري سر هئي. بٽڻن واري جي ڪري تون هيڏو پنڌ ڪري آيو آهين وڏيرو ٿي. وڏيرو ٿي عزت جو مسئلو آهي نه ٽڪي جي هجي جا روپئي جي هجي جا هزارن جي هجي هيء بيعزتي ته ڪري ويو نه. وڏيري ماڻهوء جي. عزت جو مسئلو آهي، ان جي ڪري آياسين سر، نه ته موبائل ته کڻي 25 سين جي آ ڇا آهي، ڪهڙي حيثيت ئي نه آهي. ها ويگو ٽن موبائل بٽڻن واري. جي جي سر. چور ڪٿان جو هو ڇا پيو چئي؟ چور سر ڪراچيء کان آيو هلو، هن مشڪرن جي دنيا ۾ آيو آ. مشڪرن جي دنيا ۾ پهريون دفعر ايڏو ڏوهاري ٿي ويو آهي. جي. تون ڀلا صوبيدار بوبيدار ڏي نه وئين ڊائريڪٽ هيڏي مون ڏي آيو آهين ايس پي ڏي. ڊائريڪٽ توهان ڪم ڪندؤ نه صوبيدار چئي ٿو ايس پي ڏي وڃو. ايس پي کان صحيح وٺي اچو. صحيح وٺي اچو اسان پوء ڪيس درج ڪنداسين توهان جو. توهان پنو اسان کي ڏيو لکي اهو ته صوبيدار کي وڃي ڏيون ٻئي چڪر ڀلا اچون ته اداري صوبيدار کي ڏيون وڃي. سر وڏي مهرباني. صوبيدار کي وڃي ڏيس. سر توهان جي وڏي مهرباني. ها بس اهو اسان جو فرض آ اهو اسان ڪري سگهون ٿا. سر صحيح. بس ٺيڪ آ. مهرباني سر. ٺيڪ آ وڏي مهرباني. ٻيهر ڪو به مسئلو هجي بي جهجهڪ هيڏي هليا ايندا ڪيو. مشڪرن جي دنيا ۾ ڪو به مسئلو نه ٿيندو اڄ کان پوء هتي قانون سخت ٿي ويو آ عمران خان جي حڪومت آ. هلو بابا هلي هلي.